अस्सलाम वालेकुम नाज़रीन, खैर मुकदम है आपको आवाम की आवाज़ में। मैं हूँ आपका मेज़बान यासीन वानी। जो भी इस चैनल पे नए हैं वो चैनल को सब्सक्राइब करें ताकि आने वाली जो भी अपडेट्स होंगी वो आप तक हर वक्त पहुँचते रहे। देखिए आज की आवाम की आवाज़ की स्पेशल रिपोर्ट। बीवी जान अस हवल जोगिवान पे लड़क वांडपुर बसान सह सुबह द्रामुत काम और आव ना कह टोटली कर यह जनान योरकन मे पत्कन बच होरकन बोय अम सु وس بہ اپیل کر سارے مہربانی تو مہربانی کر یتنس یہ بچ لبے تتنس کرتن اس حوالے گھر یہ 3 فروری درامت تو ون بہ نیرا کامہ تن آو نا کہ تن پہ سوئچ بند امس تن پہ سوئچ آف اس بستر کام کران بستر پلیسس تہ گئیس پلیس ونان کی پوائے تھی وچو کن جائے لبے یہ اس گو تتنس چھاپ ترا اس انو وی پلیس تھی گا مزہ اس ثانڈنے خاطر وی اخ دوست ام سو روٹ جس دوست امس پکن سہ پانس سو پہ سی نیران ثانڈنے خاطر سہ پنہ پنہ ٹھکان پہ نوان یپر یپر سہ گا تمہن تمہن ٹھکان پہ آو سہ لڑکہ ثانڈ ونکن سہ مے ونان پونس بہ خرچ کر تم موجی ٹھے دین تمہ کی ناؤ تم بلال بلال سہ خان یار شر امس ٹور بوڑ ہچ واریاس واریاہ امن نا شام کھین خطر کی تھی یہ موقع تھی وچو پانے بہ پان مونڈ مسافر ہوش بوے امس 30 بس ونکس کلس پہ دہ زینا روپی 500 شام عیالس دان اس کتھ سانے تو تم ثانڈنے خطر اس شک کیا پتہ اس زندہ چھ مومت کیا ہیکو ونت پل پلیسس کر اس کرتن مدد ونکن اس کرتن حلف نس نہ کہین کہین ٹوٹلی کر وی اوتر یہ بچ گوت ام پہ یہ کر پانے بیان ام امس کم تان نفرن ووت سہ وچمت کت تان نور باغ وچمت تمس کل پھٹ نمت پہ آمت لڑکہ 3 تم برمت گاڑی مز تو نمت تپری یہ اس لڑکی تتنس تمہیں ڈیٹ ڈاک تلمت تو سہ ثجمت وی تم سن نمبر تی دوت اس تھان والین تم تی کران رابطہ رات تم سن پائے پگام درا سہ یتنس کیا ونان ادھم پور وی ون اس پلیسس اپیل کر اس رٹو سی لڑکی تمس نش نانی یہ کت گومت اہن حظ لاپتہ اسہ چھ پتہ چلان کت کیا گو تو اس تر سا یہ نائٹ تھانس مجھے رپورٹ تک مگر تم ونان پانے انو ٹھانڈت کر تھی ون سا بہ کپ انا ٹھانڈت یہ بچہ ٹور بچہ ہت کپ انا بہ ٹھانڈت اس یہ وانٹ پور بسان بہس ونان سہ گوس یون واپس ہر کن جائے گئی اسلام آباد ہر کن جائے ٹھانڈنہ پائے پتہ چھ لگان کہین یہ دون رتن ہند بچہ مے ونکس موج پالان کھین خرچ موج سور ایک یہ بچہ بیمار امس نا دوا کہین امس کھتم ات تف کہین نہ پونسہ نہ خرچ نہ کھین تم منگان پولیس ول تھانہ پولیس ول تم منگان پونسہ تمہ ونان پونسہ دیو ادس کرو یہ کم ٹھ ون تو بہ کت ان تم پونسہ بہس ونکس پتھر پیمت کرائے ساس ساس روپیے تم ون تم کس بنم ساس ساس روپیے